السلام عليكم ورحمة الله وبركاته. أسعد الله أوقاتكم بكل خير طلابنا الأعزاء. اليوم إن شاء الله سنبدأ في ليكتشر 8 من كتاب هيدوي المانتري ليفل 3. سنقوم باستكمال يونت 3 بعنوان The World of Work عالم العمل، وسنبدأ في بيج 26 بعنوان Vocabulary and Pronunciation Jobs الوظائف. لدينا مجموعة من الصور ومجموعة من الوظائف سنتعرف عليهم. كولم A العمود الأول Jobs الوظيفة. كولم B العمود الثاني What does he or she do؟ ماذا هو أو هي تفعل. A pilot الطيار. flies planes يطير الطائرات. كما يتضح في picture 3 صورة 3 هنكتب A. An interpreter المترجم translates things يترجم الأشياء. كما يتضح في picture 4 صورة 4 هنكتب B. A nurse الممرضة looks after people in hospital تعتني بالناس في المستشفى. كما يتضح في picture 5 هنكتب C. A chef cooks in a restaurant يطبخ في المطعم. كما يتضح في picture 1 هو كاتب دي مجابة. An accountant المحاسب looks after money يعتني بالمال. كما يتضح في picture 7 هنكتب E. A journalist الصحفي writes for a newspaper يكتب لصالح جريدة أو المجلة. كما يتضح في picture 2 هنكتب F. A postman رجل البريد delivers letters يقوم بتوصيل الخطابات. كما يتضح في picture 9 هنكتب G. An architect مهندس المعماري designs buildings يصمم المباني. كما يتضح في picture 8 هنكتب H. I a shop assistant البائع sells things يبيع الأشياء. كما يتضح في picture 6 هنكتب I. What does a pilot do؟ ماذا يفعل الطائر أو الطيار. He or she flies planes هو أو هي يطير الطائرات. طيب مثال آخر What does a nurse do؟ ماذا تفعل الممرضة. She looks after people in hospital تعتني بالناس في المستشفى. What does an accountant do؟ ماذا يفعل المحاسب. He looks after money يعتني بالمال. ننتقل إلى page 27 Everyday English What time is it؟ التعرف على الوقت. Look at the clocks انظر إلى الساعات. Write the time اكتب الوقت. Practice saying them وتدرب على قولها. Tape script 3.8. It's 5 o'clock. أول ساعة It's 5 o'clock الساعة 5 بالضبط. It's 8 o'clock. It's 8 o'clock هنكتب هنا في الفراغ It's 8 o'clock الساعة 8 بالضبط. It's half past 5. It's half past 5 يعني الساعة 5:30. 5:30 half بمعنى نصف وباست بمعنى و. It's half past 11. It's half past 11 هنكتب في الفراغ It's half past 11 يعني الساعة 11:30. It's quarter past 5. It's quarter past 5 يعني الساعة 5:15. العقرب على الدقائق على رقم 3 يبقى إذا 15 دقيقة تمثل ربع ساعة. كل رقم بيمثل 5 دقائق. It's quarter past 2. It's quarter past 2 يعني الساعة 2:15. يبقى نكتب في الفراغ It's quarter past 2. It's quarter to 6. It's quarter to 6. دخلنا على نوع تاني من الساعات. الساعة 6:15 يعني هنا 2 بمعنى إلا، لكن باست كان بمعنى و. 6:15 يعني باقي ربع ساعة وتكمل 6. It's quarter to 9. It's quarter to 9 يعني الساعة 9:15 يعني باقي ربع ساعة وتكمل 9. 2 بمعنى إلا.
It's 5 past 5. It's 5 past 5 يعني الساعة 5:05. عقرب الدقائق على الواحد يعني 5 دقائق. It's 10 past It's 5. 10 past 5 يعني الساعة 5:10. هنكتب في الفراغ It's 10 past 5 يعني 5:10. It's 20 past It's 5. 20 past 5 يعني الساعة 5:20. عقرب الدقائق على الأربعة فاكتملت 20 دقيقة. يبقى نكتب It's 20 past 5 يعني 25. It's 25 past It's 5. 25 past 5 يعني الساعة 5:25 على 5 وعلى 5. It's 25 to 6. 25 to 6 يعني الساعة 6:25 يعني باقي 25 وتكتمل 6. تو بمعنى إلا. It's 20 to 20 to 6. 6 يعني 6:3 اللي هي 20 دقيقة يعني باقي 20 وتكتمل 6. It's 10 to 10 to 6. 6 يعني الساعة 6:10 يعني باقي 10 دقائق وتكتمل 6. تو بمعنى إلا. It's 5 to 6. 6 يعني الساعة 6:05 باقي 5 دقائق وتكتمل 6. إذن لدينا 4 كلمات مهمة في الساعات أو to tell time لكي تخبر الوقت بطريقة صحيحة. كلمة quarter بمعنى ربع، وكلمة half بمعنى نصف، وكلمة past بمعنى وكلمة to بمعنى إلا. Listen and practice the conversation. استمع إلى هذه المحادثة وتدرب عليها. Tape script 3.9. Tape script 3.9. Excuse me, can you tell me the time, please? Excuse me معذرة. Can you tell me the time please؟ ممكن تقول وقت من فضلك؟ Yes, of course. It's about 6 Of o'clock. course بكل تأكيد. It's about معنى حوالي 6 o'clock الساعة 6. Thanks معنى Thanks. شكرا. Conversation 2. Excuse me, can you tell me the Excuse time, me, please? Can you tell me the time please؟ معذرة ممكن تقول الوقت من فضلك؟ يبقى السؤال عن الوقت. Excuse me, can you tell me the time please؟ عند سؤال شخص عن الوقت. I'm sorry, I don't know. I'm sorry, I don't know. I don't have رد a عليها watch. I'm sorry أنا آسف I don't know أنا لا أعرف I don't have a watch أنا لا أمتلك ساعة يد. ردت عليه never mind بمعنى لا Never يهم mind. أو مفيش مشكلة. انتهت محاضرة اليوم. شكرا لكم.